بنجاہی سرکار ءِ نیمگ ءَ آئین ءِ ہلاف ورزی ءِ سرا عمران خان، ڈاکٹر عارف علوی ءَ ہوار ایدگرانی ہلاپ ءَ ریفرنس دائر کنگ ءِ فیصلہ۔ اے درگت ءَ تہی ءُ دری کارانی وزارت ءَ ریفرنس ءِ تیاری بندات کتگ۔ آئین ءِ ہلاف ورزی ءِ سرا پنجاب ءِ گورنر سرفراز چیمہ ءُ قاسم سوری ءِ ہم نام ہوار کنگ بوتگ۔ کراچی یونیورسٹی وتکش ارش کنوکیں زالبولے گلستان جوہر ءِ فلیٹ ءِ سرا چھاپہ جنگ ءُ فلیٹ سیل کنگ بوتگ۔ کراچی ءِ اسکیم 33 سچل گوٹھ ءَ آئی ءِ پت ءِ لوگ ہم سیل کنگ بوتگ۔ گلستان جوہر بلاک 13 ءِ سیمی منزل ءِ فلیٹ وتکش کنوکیں زالبول ءَ 3 سال ءَ چہ جاہمنند بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ قائد اعظم یونیورسٹی ءَ بلوچ نودربرانی بازیابی ءُ بلوچ نودربرانی ترس ءُ بیم آماچ کنگ ءِ ہلاپ ءَ کیس گوشدارگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ بلوچ نودربرانی نسلی پروفائلنگ ءُ ترس ءُ بیم آماچ کنگ ءِ شکایت دور کنگ ءِ پرمان داتگ ءُ گوشتگ کہ سیکرٹری داخلہ میکانزم جوڑ بہ کنت تاکہ بلوچ نودربراں گوں ہرچی بوہگ ءَ ایں اے دارگ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف 3 روچی تر ءُ تابے ءَ سعودی عرب ءَ سر۔ سعودی عرب ءَ تر ءُ تاب ءِ نیام ءَ پاکستان ءَ 8 ارب ڈالر ءِ مزنیں پیکیجے ءِ رسگ ءِ گمان۔ ہزانگ ءِ وزارت ءِ بنشون ءِ گوشگ اِنت کہ پاکستان ءَ چہ سعودی عرب ءِ نیمگ ءَ 6 ءَ بگر داں 8 ارب ڈالر ءِ ریلیف پیکیج آسانیں شرطانی سرا رست کنت۔ نیب ءِ نیمگ ءَ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ لوگ بانک ءِ دزگوہار فرح خان ءِ ہلاپ ءَ پٹ ءُ پول بندات۔ نیب ءِ شنگ کتگیں جارانک ءَ گوشگ بوتگ کہ پٹ ءُ پول منی لانڈرنگ ءِ بہتامانی سرا کنگ بیت۔ نیب ءِ جارانک ءَ گوشگ بوتگ کہ اے درگت ءَ ڈی جی نیب لاہور قانون ءِ درچ ءَ کاروائی کنگ ءِ پرمان دئیگ بوتگ۔ مسلم لیگ نون ءِ سینئر نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ آمیدگسی پرمان ءَ ابید حمزہ شہباز سوگند دئیگ بوہگ ءَ نہ اِنت۔ ساری ئیں مردم آئین، قانون ءُ آمیدگساں اے وڑا کلاگی جوڑ نہ کنت۔ پنجاب 12 کروڑ مہلوک ءِ صوبہ ایں، بلے صوبہ مہلوک ءَ کلاگ گرگ بوہگ ءَ ایں۔ قومی اسمبلی اسپیکر راجہ پرویز اشرف ءَ پیسریگیں اسپیکر ءِ درقانونی بھرتیانی نوٹس زرتگ ءُ چہ قومی اسمبلی سیکرٹریٹ ءَ پیسریگیں دور ءَ بوتگیں بھرتیانی رپورٹ لوٹتگ۔ بنشون ءِ ردا قومی اسمبلی اسپیکر پٹ ءُ پول ءِ درقانونی درچ ءَ بوتگیں مردمانی ہلاپ ءَ کاروائی کنت۔ پنجاب اسمبلی اسپیکر پرویز الہی ءَ گوشتگ کہ پنجاب اسمبلی ءِ ارش شہباز شریف ءُ حمزہ شہباز ءَ کنائینتگ۔ پنجاب ءِ سروزیری گچینکاری نہ بوتگ۔ عثمان بزدار پنجاب ءِ سروزیر اِنت۔ پنجاب ءَ ہچ وڑیں آئینی بحران نیست کہ پنجاب اسمبلی ءِ درستیں معاملہ پولیس ءَ نگیگ کتگ اَنت۔ الیکشن کمیشن ءَ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ الیکشن کمشنر ءِ سرا ایراد گرگ ءِ نوٹس زرتگ۔ کمیشن ءَ چہ پیمرا ءَ پشاور ءَ پی ٹی I ءِ ورکرز کنونشن ءَ عمران خان ءِ گشتانک ءِ ریکارڈ طلب کتگ۔ الیکشن کمیشن پاکستان ءَ تحریک انصاف ءِ گسر کپتگیں باسکانی ہلاپ ءَ نااہلی ءِ ریفرنسز گوشدارگ بوتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ قومی اسمبلی ءِ باسک نور عالم خان ءِ وکیل ءَ دلائل داتگ۔ کیس چیف الیکشن کمشنر سکندر سلطان راجہ ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ گوش داشتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ باسک گوں الیکشن کمیشن ءَ جنگ مہ کناں، فارن فنڈنگ کیس ءِ دیمپانی ءَ بہ کناں۔ آئین، پارلیمنٹ ءُ عدلیہ ءِ سرا ارش ءَ پد P T I election commission ءَ نشانگ جوڑ کنگ ءَ ایں۔ بائدیں آئین، قانون ءُ ادارہانی شرپ کنگ بہ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ملائکہ بخاری ءَ گوشتگ کہ درست گندگ ءَ ایں کہ ملک ءَ قانون ءِ حاکمی چے وڑا ایں، عمران خان ءَ ملک دیمروی داتگ، مہلوک ملک ءِ رکینگ ءِ واستہ پدا پاد اتکگ اَنت۔ پنجگور ءَ سلاہ بندیں مردمانی دست ءَ کشگ بوتگیں فٹبالر داد جان بلوچ ءِ کوش ءِ ہلاپ ءَ مہلوک ءِ زہرشانی۔ جاوید چوک ءَ داں ڈپٹی کمشنر کارگس ءَ مزنیں روانکے کشگ بوتگ۔ روانک ءَ چک ءُ زالبول ءَ ہوار ہزارانی کچ ءَ مہلوک ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ داد جان ءِ کشندہ دزگیر کنگ بہ باں۔